دراہ بات ئے شرپداریں چاروکاں، ہر جاگہ ءَ دراہ ءُ سلامت بات ئے۔ بلوچی آزمانک 50 سال ءَ رند ءِ سرحال ءَ ڈاکٹر ناگمان بلوچ نبشتہ کنت کہ بلوچی آزمانک ءِ بندات کم ءُ گیش 50 سال پیسر 1950 ءِ دہک ءَ بوت۔ اے 50یں سالاں بلوچی آزمانک ءَ چہ حد ءَ دیمروی کتگ، ایشی ءِ اندازہ ءَ ما اے وڑ ءَ جت کنیں کہ اردو آزمانک ءَ 25 سال ءِ تہا وتی مستریں نام منٹو پیداک کت ءُ ما 50 سال ءَ رند ہم حیران نشتگیں کہ کیا آزمانکار بگوشیں۔ اے 50یں سالاں ما 50 انچیں مردم پیداک کتگ کہ وتا آزمانکار گوشنت، بلے چشیں آزمانکے پیداک ئے نہ کتگ کہ ما آئی ءَ موپاساں یا چیخوف ءِ دیما ونت بکنیں۔ بلوچی ءَ شاہکاریں آزمانک پرچا نیست؟ اے گپ ءِ درگیجگ ایوکا نگدکار ءِ کار نہ انت، بلکیں ہما مردمانی کار انت کہ وتا بلوچی ءِ آزمانکار گوشنت۔ بلوچی ءَ شریں آزمانکانی ڈکال ءِ سبب بگندئے ہمے یکیں نہ انت، بلے منی ہیال ءَ مستریں سبب اش انت کہ ما بزاں آزمانک نویسوک انگت ءَ نزانیں کہ آزمانک ءِ جند چی یے۔ ما آزمانک ءِ بدن ءَ زانیں، بلے آئی ءِ ارواہ ءَ نزانیں۔ ما آزمانک ءِ ظاہری شرط ءُ فارملٹیز پورا کتگاں، بلے آئی ءِ جہلانکی ءَ ایر نہ کپتگیں۔ مئے آزمانکانی تہا کسہ ءُ پلاٹ، کارست ءُ گپ، تکنیک ءُ بنگپ درو ہستاں، بلے مارشت اش مان نیست۔ پمشکا مئے آزمانکاری تکبندی ءِ وڑیں چیزے جوڑ بیتگ۔ تکبندی ءِ تہا وزن، رد، پیش رد، چہر ءُ شبین درو ہست، بلے انگت شاعری ءِ درجہ ءَ سر نہ بیت، چیا کہ آ تہا چہ ہورک انت، ہچی مان نیست۔ شئیر بہ بیت یا آزمانک، داں کہ آئی ءِ کلمکار ءِ دل ءِ نودیں ہیال ءُ آسیں مارشت مان مہ باں، آ لبزانک گوشگ نہ بیت۔ ما اے شرط پیلہ نہ کتگ، پمشکا ہزار رنگیں زند مئے آزمانکانی تہا سیاہ ءُ اسپیت جوڑ بیتگ۔ ما سسا ءِ ہزار شاہیں ہیال ءُ مارشتانی گرفت ءَ آرگ ءِ بدل ءَ نشتگ ءُ زندمان ءَ سبک ءُ ہامگ ءَ پیش کنیں۔ شریں آزمانک سادگ ءُ سمپل بیت کنت، بلے سبک ءُ سمپلسٹک ہچبر بیت نہ کنت۔ اللہ ءِ میار ئے۔